سلام تنبتحكم زخوركم تعزبتي كما يتوعلو نلومي ربع 28 نحاسه قطرست له زينا مسنادو حزنا لكم قريبنا لنا نمكتلكم بخبز عدم ارمياس قبرلو عليه بقدامنت ارستاتو ሚኒስትር ፎዚያን ኤርትራን ነበርቲ ዳላስ ፎርት ወርዝን ከባቢያን ሴሚናር አካይዳ አብ አስማት ምጥርናፍ አርታት ጽቡጽ ተረኺቦ ግጥማት ኮሶ ግሪሴካፋ ሎም ናይ ፍርቅ ፍጻመ ጾታ ከካይዲው መንግስት ብራዚል አህጉራዊ ፊናንሳዊ ደገፍ ከቀበል ጸገም ከም ዘይብሉ አፍሊጡ ፕሬዝዳንት ኢራን እገዳ ከተለዓለ ምስ ፕሬዝዳንት ትራምፕ ከም ዘይዝቲ አፍሊጡ አብ ወሽመጥ ጋዛ ብሰኻይደ መጥቃዕት ቦምብ ወሕዱ 3 ሰባት ተቀቲሎም አብ ዝርዝራቱ ሚኒስተር ፍትሒ ፎዚያ ሐሽም ኤርትራን ነበርቲ ዳላስ ፎርት ወርዝ ከባቢያን ሕብራት መንግስታት አሜሪካ በ24 ነሐሰ አብ ህልው ኩነታት ሃገርን መጻ አመታቱን ከምኡን አብ ዞባ ምዕባልታት ዘተኮረ ሴሚናር አካይዳ ካብ ቅድመ ናጽነት ክሳብ ዘለናዮ ሓድሽ መድረኽ ዝተኻይዱ ቃልስታት ዝነበሩ ምዕባልታት ዓወታትን ብድሆታትን መድረኽ ሰፊሕ መብረይ ዝሃበት ሚኒስተር ፎዚያ ኣብቲ ኣቲና ዘለና መድረኽ ሰላም ክብርታትና ዓቂምና ብመትከል ርእሰ ምርኮሳ ብምሉእ ሓይልና ሃገራዊ ልምዓትናን ዘላቂ ምዕባልናን ብምርጋጽ ንኹሉ ዜጋ ማዕረ ዕድላት مفتار بعتو بيسرحلو كم زلو بأبنتات أسني أرديا ሚኒስተር ፎዚያ አብ መግለጽያ አብ ልምዓት በሐፈሻ ሙዳት ተሕተ ቅርጺ ምስፋሕ አገልግሎታት ትምህርቲ ጥዕናን ፍትሕን ከምኡን ካልኦት ማሕበራዊ አገልግሎታት ተመዝገበ ገስጋስ ዘነጽር በመጽናዕትን ጭብታትን ዝተደገፈ ሰነዳ ስለዘሎ ኩሉ ዜጋ ክውከሱ አዘኻኺራ ዜጋታት በሐፈሻ መንስያ ድማ ብፍላይ ኣብዚ ሃገራዊ ዓማምዚ ዜግነታዊ ሓላፍነት ሰኪሞም ከዓዩ ሰላቦት ሚኒስተር ፎዚያ መንስያት ኤርትራ ውዳቤ ማሓይሎም ነዛ ሓድሽ መድረኽ ብብቕዓትን ብልዑል ንቕሓትን ክገጥሙ ከም ዝግባእ አብሪሃ ሚኒስተር ፎዚያ አብ መወዳእታ ካብ ተሳተፍቲ አብ ዝቐረበላ ሕቶታት ሰፊሕ መብሪ ሂባ አብ ኑዞባ አስማ ዝተኻይደ መደብ ምጥርናፍ ዓድታት ውፅኢታነቱ እናጎልሐ ብምምፁ ሰረፈ ዓድ ከባቢታት ንምጥርናፍ ብሰፍሐ ክስራሓሉ ምዃኑ ካብ መምሕዳር ናይቲ ኑዞባ ዝተረኽበ ሓበሬታ ኣፍሊጡ ነበርቲ 8 መምሕዳራት ከባቢ ምስ ኣመሓዳሪ ናይቲ ኑዞባ አቶ ዑስማን አደም አብ ዝገበሩ ርክብ ምጥርናፍ ዓድታት ብግቡእ ሳላ ዝተሰላሰለ 6 መምሕዳራት ከባቢ አገልግሎታት ማይ ትምህርትን ጥዕናን ተዋዲዱለን ርጉእ መናብሮ ይመርሓ ከም ዘለዋ ብምሕባር መደብ ምጥርናፍ መምሕዳራት ከባቢ ኣክዋርን ሻኻ ወግሬትን ክቀላጠፍ ሓቲቶም ንሳቶም ወሲኾም አብ መምሕዳራት ከባቢ ሮታ ሸጋሊን አስነዳን ዘጋጥም ዘሎ ዋሕድስ ተጽሩይ ማይ ፍታሕ ክናደሉ ከምኡን አብ ከባቢታት ሓውሽ እምበልዳይን ሸጋሊን ካብ ስራሕ ወፃእ ዝኾነ መመንጨዊ ፀሓይ ውፅኣት ክዕረ ተላብዮም ኣመሓዳሪ ኑዞባ ኣስማት አቶ ዑስማን አድም ብግዲኡ ነበርቲ ጥብ ዝበለት ማይ ንምዕቃብ ንዘካይድዎ ዘሎ ውፅኢታዊ ስራሕ ብምጓስ ካብ ዓቕሚ ነበርቲ ንላዕሊ ዝኾነ መስመር ኤራ ሮታ ብማሽነሪ ዝተደገፈ ስራሕ ክጋደሉ ምእንቲ ይሕተተሉ ከም ዘሎ ሓቢሩ መምሕዳር ኑዞባ ኣስማት ብዝወስዶ ስጉምቲ ኣስታት 4500 ስድራ ቤታት ዝነብረን ልዕሊ 21 ዓድታት ኣብ ከባቢታት ኣስማት ሸጋሊ ሓውሽ ኣስነዳ እምበልዳይን ጃኒን ከም ተጠርነፋ ከባቢታት ሻካ ወግሬት ኢራን ገለ ዓድታት መምሕዳራት ከባቢ ሓውሽን ሸጋሊን ግና መስርሕ ጥርናፍአን ዛጊት ከም ዘይተጀመረ ሰነዳት መምሕዳር ናይቲ ኑዞባ ይነጽር ማሕበር ተራድኦ ምርባሕ ናይ ጸባ ከብቲ ድባርባን ከባቢያን ብ27 ነሐሰ ንጥፈታቱ ዝገምገመሉ ርክብ አካይዱ ኣብቲ አባላት ማሕበር ሓለፍቲ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ደቡብን ንዞባ ድባርባን ካልኦትን ዝተረኽብሉ ኣኼባ ብሰንኪ ኣብ መግቢ እንስሳ ዝተፈጥረ ሕፅረት ምህርቲ ማሕበር ብ400 ከም ዝነከየ ዝቐረበ ጸብጻባ ነጺሩ ክሳብ 2017 ዕለታዊ 500 ሊትሮ ጸባ ንዕዳጋ ዝቐርብ ዝነበረ ካብ 2018 ንድሓር ግን ናብ ኣስታት 300 ሊትሮ ከም ዝወረደ ዝጠቐሰት ጸብጻብ ጉዳይ ምርጋጽ ቀረብ መግቢ ጥሪት ኣተኩሮ ክወሃቦ ኣዘኻኺሩ ኣቦ መንበር ማሕበር አቶ ሚካኤል መስፍን ኣብ ዝሃቦ መብርሂ ማሕበር ቀረብ ብቕዓቱ ዝሓለወ ጸባ ንምርጋጽ ኣብ መንደፈራ እምነ ሓይልን ዓድኳላን ምስ ዝነጥፋ ማሕበራት ተራድኦ ናይ ጸባ ከብቲ ብምትሕባር ንጥፈታት ምልማዕ ሰዓሪ ከም ዘሰላስል ከምውን ናይ ምልዋጥ ተመክሮ መደባት ከም ዘካየድ ብምጥቃስ ብዝበለጸ ንምድምፍዑ ከም ዝሰርሕ ገሊጹ ተሳተፍቲ ድማ ማሕበር ቀረብ መግቢ እንስሳ ንምውሓዝ ዘካይዱ ጻዕሪ ክድፍኣሉ
ንምስራሕ ጸባ ተባሂሉ ዝተዋደደ ትካል ናይ ጸዓት ኤሌክትሪክን ካልእን ጠለባቱ ክማልኣሉ ዝብሉን ካልኦትን ርእይቶታት ኣቕሪቦም ኣብ መወዳእታ ኣባላት ማሕበር ኣብ ስራሕ ጸንሑ ኣካየድቲ ክቕጽሉ ተሰማሚዖም ኣብ 1999 ዝቆመ ማሕበር ተራድኦ ምርባሕ ናይ ጸባ ከብቲ ድዋርዋን ከባቢያን ኣብዚ ግዜ እዚ ልዕሊ 180 ኣባላት ኣለውዎ ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽ ባርካ ኣብ ከተማ ቆርደት ንወነንቲ ትካላት ሰራሕተኛታት መንግስትን ነበርትን ኣብ መደባት ማሕበራዊ ድሕነት ዘተኮረ ኣስተምሮ ሂቡ ሓላፊ ናይቲ ጨንፈር ኣቶ እዮብ ኪዳነ ኣብ ዝሃቦ መብርሂ ጽጉማት ደቂ ኣንስትዮ ኣብ ዝተፈላለዩ ስራሕ ተዋፊረን ማሕበረ ቁጠባዊ መነባብሮአን ዘመሓሻሉ ዕድላት ንኽረኽባ ዝካየድ ጻዕሪ ንኽዕወት ነፍሲ ወከፍ ዜጋ እጃሙ ከበርክት ኣዘኻኺሩ ኣባል ናይቲ ጨንፈር መንእሰይ አንጀሎ ኣባቶ ብግዲኡ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ወሃብቲ ኣገልግሎት ትካላት ኣብያተ ምግብን መስተን ኣብያተ ቁርሲ መዘናግዒ ማእከላትን ዝነጥፉ ሰራሕተኛታት ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ሞያ ቀሲመን ህይወተን ከመሓሻ ምእንቲ ዘድሊ ምትሕብባር ክግበረለን ተላብዩ ኣካይዲ ስራሕ ንዞባ ቆርደት ኣቶ ክብራ ፍስሐ ጽዮን ቦገኑ እቲ ጉዳይ ውህደት ናይ ኩሎም ኣካላት ዝሓትት ምዃኑ ምጥቃስ ምምሕዳር ምስ ህዝብን ወነንቲ ትካላትን ተዋሂዱ ክሰርሓሉ ምዃኑ ኣረጋጊጹ ካብ 16 ክሳብ 25 ነሓሰ ናይ ምድብ ግጥማት ዘካየደ ኮንፌደሬሽን ማእከላይን ምብራቕን ኣፍሪቃ ማለት ሴካፋ ትሕቲ 15 ዓመት ደቂ ተባዕትዮ ብ26-27 ነሓሰ ድሕሪ ምዕራፍ ሎሚ ብናይ ፍርቂ ፍጻመ ግጥማት ክቕጽል እዩ ኣብዚ ብዓይነቱ ናይ ፈለማ ዝኾነ ግጥማት ካብ ዝተሳተፋ 10 ሃገራውያን ጋንታታት 4 ናብ ግጥማት ፍርቂ ፍጻመ ሓሊፈን ዘለዋ ወፂኡ ብዘሎ መደብ መሰረት ሎሚ ካብ ሰዓት 1 ፈርቓን ድሕሪ ቀትሪ ሃገራዊት ጋንታ ኬንያ አንጻር ሃገራዊት ጋንታ ሩዋንዳ ሃገራዊት ጋንታ ብሩንዲ ድማ አንጻር ሃገራዊት ጋንታ ኡጋንዳ ክገጥማየን ድሕሪ ጽባሕ ዓርቢ 30 ነሓሰ ድማ ስታዲየም ኣስመራ መዕፀዊ ስነ ስርዓት ከምውን ንደረጃን ዋንጫን ዝግበር ፀወታታት ከእንግዲው ኣብዚ ናይ ሎማ ዓመት ግጥማት ኮንፌደሬሽን ማእከላይን ምብራቕን ኣፍሪቃ ማለት ሴካፋ ትሕቲ 15 ዓመት ደቂ ተባዕትዮ 10 ሃገራውያን ጋንታታት ማለት ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ሱዳን፣ ደቡብ ሱዳን፣ ታንዛንያ፣ ኬንያ፣ ብሩንዲ፣ ሩዋንዳ፣ ኡጋንዳን ሶማልያን ይሳተፋ ምህላወን ይፍለጥ ቀፂሉ ዝቐርብ ዜና ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም በአባል ሀገራት ጉጅለ ሸውዓተ ይኹን በአህጉራውያን ገበርት ሰናይ ውድባት ንስተለገሰ ፊናንሳዊ ደገፍ ክነጽግ ጸንሐ መንግስቲ ብራዚል መሕደራ ናይቲ ኣብ ምቁጽጻር ባርዕ ጫካታት አማዞን ዝውዕል ደገፍ ንዑ ምስ ዝድግፍ ከም ዝቕበሎ ገሊጹ መንግስቲ ብራዚል ነዚ ደገፍ ከም ዝቕበሎ ዝገለጸ ኣማሕደርቲ ናይቲ ኣብ ጫካታት አማዞን ዝርከባ ዞባታት ብ27 ነሐሰ ምስ ፕሬዚደንት ጄነር ቦልሶናሮ ኣብ ዝገበሮ ርክብ እቲ ፊናንሳዊ ደገፍ ኣብቲ ዝካየድ ዘሎ ንጥፈታት መጥፋእቲ ሓዊ ልዑል ኣበርክቶ ከም ዝህልዎ ድሕሪ ምግላጾም እዩ መንግስቲ ፕሬዚደንት ቦልሶናሮ ነቲ አባል ሀገራት ጉጅለ ሸውዓተ ዝተመባጽዖ ፊናንሳዊ ሓገዝ መግዛእታዊ ስነ ሓሳብ ከም ዘለዎ ብምሕባር እዩ ነጺግዎ ጸኒሑ መንግስቲ ብራዚል ንሰላሳ ንጥፈታት ምጥፋእ ሓዊ ንምሕያል ካብ መንግስቲ ብሪጣንያ ንዝተለገሰ 10 ሚልዮን ፓውንድ ከም ዝተቐበለ ማዕከናት ዜና ናይቲ ሃገር የጋውሓ ኣለዋ ትማሊ 27 ነሐሰ ኣብ ሰፊሕ ክፋል ጫካታት አማዞን ፎኪስ ምንባሩ ዝተገልጸ ዝናብ እኳ እንተተኸሰ ነቲ ባርዕ ኣብ ምጥፋእ ግን ዓቢ ኣስተዋጽኦ ከም ዘይነበሮ እዩ ዝቀላሕ ዘሎ ብመሰረት ጸብጻባት ኣብዚ ዓመት እዚ መጠን ኣብ ጫካታት አማዞን ዝተኸሰተ ባርዕ መሮር ካብ ናይ ዝሓለፈ ዓመታት ብልዕሊ 80 ሚእታዎች ዛይዱ ከም ዘሎ ይዝሕበር ቀንዲ ጠንቂ ናይዚ ድማ ምምሕዳር ፕሬዚደንት ቦልሶናሮ ኣብቲ ጫካ ንዘሎ ጸጋታት ምምዝማዝን ሕርሻ ምትብዓን ቀንዲ ፖሊሲ ምዃኑ ብምግላጹ ይብሉ ተጣበቕቲ ኣከባቢ ፕሬዚደንት ቦልሶናሮ ሃገራት ምዕራብ ብሓፈሻ መንግስቲ ፈረንሳ ድማ ብፍላይ ጫካታት አማዞንን ኣብኡ ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮርን ፖለቲካዊ አጀንዳ ገይሩ ይሰርሓሉ ከም ዘሎ ክወቅጽ ምጽንሑ ይፍለጥ ብራዚል ነቲ ኣብ ሰፊሕ ከባቢታት አማዞን ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር ንምጥፋእ 44,000 ወተሃደራት ኣዋፊራ ከም ዘለያ ትገልጽ ኢራን ኣብ ልዕሊኣ ጸኒዑ ዘሎ እገዳ ብምሉኡ ከይተለዓለ ምስ ኣሜሪካ ዘተ ከም ዘይተካየድ ፕሬዚደንት ሓሰን ሩሓኒ ኣፍሊጡ ትማሊ 27 ነሐሰ ኣብ ዝሃቦ መግለጺ ፕሬዚደንት ሩሓኒ ኢራን ንዘተ ወትሩ ድልቱ እኳ እንተኾነት ፈለማ ግን ኣሜሪካ ኣብ ልዕሊኣ ኣጽኒዓቶ ዘላ ዘይሕጋውን ዘይፍትሓውን ክትብል ዝገለጾ እገዳ ከተልዕሎ ከም ዘለዋ ኣረዲዩ ፕሬዚደንት ሩሓኒ ነዚ መግለጺ ዝህብ ዘሎ ኣብ ፈረንሳ ኣብ ዝተቓናዊ ዋዕላ መራሕቲ ኣባል ሃገራት ጉጅለ ሸውዓተ ክሳተፍ ዝቐንየ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ተኸሲቱ ዘሎ ምትፍናን ብሰላም ንምፍታሕ ምስ ኢራናዊ መዘኑ ተራኺቡ ክዘራረብ ከም ዝኽእል ብ26 ነሐሰ ድሕሪ ዝሃቦ ሓበሬታ እዩ
بريزيدنت ترامب أب حبريتو نتي تفتيرو زلو دبلوماسيا وطري بسلام نمفتح بتزامادي زحاشة كونتات تفتيرو كم زلو بمتكاس كلتيوم مرحتي أب قربوا وان تراهيوان بزعباتي قداي كزراربو كم زخلو عميتو نيرو أمريكا زحلف عامت بينا وسقومتي بموساد كابتي أب كلتاشان 15 سبتسحة نيكولاس وسمع إيران دحر مسحبة كمون أب زحلف أوارح أب مايات وشمت عرب أب لعلي ناي نقدي مراخب زقات أمترقاقا منوتكي أب منغو كلتين هاقرات حيال دبلوماسيون وتهدرون وطري تخصيتو مصنحو تنتنت بوليتيكا يقلتو بزدما أب منغو مرحة كلتين هاقرات كاير زخل ركب نتخصيتو زلو حيال وطري أب مفوخاس أوتاو ترا كتاوت كم زخل أتوم تنتنتي بوليتيكا بتوصاخ يردو يخون انبر بريزيدنت ترامب أب لعلي إيران تانعو زلو أقدا كم زي اللعال بريزيدنت روحاني دما اتقدا بملعو كيت العالة مس أمريكا زتا كم زي كايدي قلتو بمهلهم كلتين مرحتي أب قربا أوان ركب كايدو زلو تخولو تأبي مخانو نتقود داي بقربا زكتات الوغنات يحبرو بسران شوعات النحاسة أب وشمت غازة أب مفتش نوط أب استفت أما كلت متقعتات بوم بوحدو سلسة أبالات كم تقتلون كالو تحيلو كم زغصلون تحبيرو نتي وشمت زم حادر زلو حماس أب زوت ومغلتي نتي متقعتي بمخنان هتوز ناي اوان حدا قادنقاقا أو جلو أفنيا حماس أب زهبو مغلتي أرتوات تان نفت أمتنايتي متقعتي أب مهدان توافيرهم كم زلو أفليتو قدام يطرطر نايز متقعتي منقست إسرائيل مخانو سمز حماس وكوان تقلتو أفنيا منستر مكل خال إسرائيل قنا نتخصي نتي قولو إسرائيل أبزي سمونزي أب ليبانوس أب العلي علامات حزب الله أب سوريا دما أب العلي علامات إيران مسعى زدنا قطو عطوقات دحر زكايدتو دبداب سب ألبو نفرتي تقطها وطر زوبا ما كلام إبراء ناب حدش مدرخ آتيو كم زلو يو سكلت تشاينا أبتي جزءات فيتنام زخونة أكال دبوب بحر دبوب تشاينا تختاخي زخونة نتفتات تكايد الله كتبل بيت صحفة مكل خال أمريكان زوتو مغلطي منغست تشاينا أتريو تغايمو بنتاغون أب مغلطيو تشاينا نت فيتنام أب بحر دبوب تشاينا تكايدو زلا نتفتات دهساسن عدنا ندادن بحر وغازن نمتعنقاف تقبرو متتاو قتيلاتو خمزل يحبيرو أفنيا مينستر قدايات وطاي تشاينا تمال إسران شوعات النحاسة أب زهبو غازيطو مغلطي أمريكا نقداي بحر دبوبو تشاينا كونيلا نمزراق بمرتعو زي ترقفة كستات تقرب كمزلا كاسيسو أتي أفنيا وسيهو أمريكا أب زباون أهجران قديات وتاو ترى كتتصوت منقص تشانا يتصوع كبل قليل الله مس أمريكا تبو متأثر مصري تزلا فيتنام بقدايتي بأقور بحر وتسقطات هبتها مهانوز نجارلو استراتيجيكاو مسمارات مجموعة عزيز ركبوا بحر دبوب تشاينا بتاخذت عليه مس تشاينا كتسحى مصنع حيفلت أمريكا أب موحس ما يوجز أتزوعل وتهدروا أطوارن مرخب كناتن فيتنام كم شتت اللون تبصبات يتقصوا أب جابان بإسران شوعات النحاسة نسعتها زوقع برتوع زناب زسعبو حدقاتات على غلان قاشا وحجن سبعون نواتاون كسارتات مزوالين كم زسعبو تقليتو باتي حدقا بخبيد أب ستقلوات أب دوبو شنخ نايت هاجر اتركب دسيت كيوشو بستغسته حدقا مهمان مريت بوحدو كل التسابات كم زموتو زقلتو سب مزي سيفلاو دحنت هتوز ناي وان حدقا دنقاقات أوجي كم زلو فليتهم بستفترة سقات توساخي حدقات الدمة أب تأفافي كابتا زقمتو لعلي شمون تميتنا 50 حسابات ناوحس كابي كقعزو تأزاز تمحلالي فلو بمسرت أبطابات أرتات مكتال ميترولوجي أب وشت أحد ساعات أب جل كوابيتات كساب 100 ملم زناب تمزجيبو مع كنازينا جابان سفيح كوابيتات بماي على لقن حيالو زيقات التخدينو من زرسلي زرقحنا الله سراويت جابان أبتي ذكر دلو سرحيت موحس هوتن محجاز زيقاتن زساتفو أرتات نابتي كوابي كمزل أخه تفليت الله كوبانيا تويتا تركبن جزفات تكالات مفر مكاينن كالوت عبيت تكالاتن أبتي بخبي ستالوا كوابيتات زدكونا سلازغنا نجزيو سراح قواريتن كمزلوا يقاح بمهلو أتحدقا أب كوت أبا جابان بقليل زي قمت هاسيا كمزهلوي زحبر زلو منقص زيمبابوي باستفلالي منقدي نستأكبه أب مخزناتو زركب بزح زلو سن حرمازن كال أكلات إنسا زقدامن نمشات تليمو كمزلو أبتاه غير زمدبر معكنا زيناك الحن بريزيدنت إمرسون مانغواغوا مس منقصات غازيطة هيرالد أب زكايدو كلمحتت هاجرو نتا أستاشر 600 مليون دولار زقمس سن حرماز أب عداقه بموراد نتي عطاوي أب عقابتهم إنساتات كوعلو وطينو يسرح كمزلو حبيرو كاب 10 شوعتك كساب 28 النحاسة أب جنيفا سويسرلاند أب زكانا زلو أهجرا وعلا نقدي حدقا مصنات أنطلا اليوم زركب إنساتات أب نقدي سن حرماز تنبيرو زلو أهجرا قدا كقصلكوا أب سمم أنت تبصح بريزيدنت منانغواغوا غنا هاجرو نتوت ان متتغبار ابالنتا كابت أهجرا ودب كتسحب كمتخل أميتلو
ቦትስዋናን ናሚቢያን ብተመሳሳሊ ኣብ መኽዘናት ንዘሎ ስኒ ሓርማዝ ኣብ ዕዳጋ ብምውራድ ካብኡ ዝርከብ ኣታዊታት ኣብ ዕቃቢ እንስሳታት ዘገዳም ክውዕል ኣብቲ ኣህጉራዊ ዋዕላ ከም ዘፀዋዓ ተፈሊጡሎ ፕሬዚደንት ምናንጋግዋ ኣብ መሬተን ንዝነብሩ እንስሳታት ዘገዳም ዘጽነታ ሃገራት ኤውሮጳ ነተን ዝውንነኦ እንስሳታት ዓቂመን ዘለዋ ሃገራት ኣፍሪቃ ብዛዕባ ኣተዓቃቅቡ ሕጊ ከውፃን ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ ብምጥቃስ ብጉልባብ ምዕቃብ እንስሳታት ዘገዳም ንዝግበር ጸቕጥን ምትታውን ብትሪ ነጺግዎ ብመሰረት መግለጺ ፕሬዚደንት ምናንጋግዋ ኣብዚ እዋን እዚ ኣብ ዚምባብዌ 84,000 ሓራምዝ ከም ዘለዎ እንተኾነ ግን እቲ ሃገር ን56,000 ጥራይ ክትጸውር ከም እትኽእል ተፈሊጡሎ ዝኸበርኩም ተዓዘብቲ ነሳ ኣስተዳሎ ዜናው መሰናዶ ኣብ ዝፍጸም ብሩኽ መዓልቲ سلام كبرات تعزبتنا كم يصنحكم على توزينا سبورت حزلكم قريبا زلخو ناتنائل زمكيلم ኣብ መላእ ጾታታት ኣፍሪቃ 2019 እተሳተፍ ዘላ ሃገራዊት ጋንታ ኤርትራ ትማሊ ኣብ ዘካየደቶ ውድድራት ብመንገዲ ኣትሌት ኣሮን ክፍለ ብሩር መዳልያ ዓቲራ ኣብ አትሌቲክስ ኤርትራ ትማሊ 10,000 ሜትር ውድድር ያካይዳ ኣብዚ ውድድር ዚን ኤርትራ ዝወከሉ አትሌታት ኣሮን ክፍለ ደጀን ተስፋለምን ዓወት ሃብተንዮም እቲ ውድድር ህደ ኢሉ ኳን ተጀመረ ምስ ግዜ ግን በባሓደ ቁጽር ናይ ተወዳደርቲ ኣብ ቀዳሚት ጉጅለ ክጎድለሉ ኣብ ዝጀመረ ደጀንን ዓወትን ውን ግዳይ ኮይኖም ኣብ ቅድሚት ድማ ኣሮን ምስ ክልተ ኢትዮጵያውያን ሓደ ኬንያውያን ተሪፉ እዞም ኣርባዕተ አትሌታት ንነዊሕ ዙርያታት ብሓንሳብዮም ተጓዒዞም ኣብ መወዳእታ ውድድር ክዛዘም ክልተ ዙርያ ምስተረፉ ድማ ኣሮን ዝፈጠሮ ናህሪ ንኬንያውያን ኢትዮጵያውያን አትሌታት ግዳይ ከገብሮ መንከሎም ኣብ ናይ መወዳእታ ናህሩ ግን ብርሃን ወንድሙ ብ27 ደቂቃን 56 ካሊትን 81 ንኡስ ካሊትን ተዓዋቲ ክኸውን እንከሎም ኣሮን ክፍለ ብ27 ደቂቃን 57 ካሊትን 79 ንኡስ ካሊትን ድማ ንዑ ተኸቲሉ ተሸላሚ ብሩር መዳልያ ክኸውን ኪሉ ዓወት ሃብተ ብ28 ደቂቃን 36 ካሊትን 30 ንኡስ ካሊትን ተሸዓተርታ ክሕዝን ከሎም ደጀን ተስፋለም ድማ ብ29 ደቂቃን 12 ካሊትን 77 ንኡስ ካሊትን መበል 12 ደረጃ ሒዙ ሕንጻጽ ረጊጹም ኣብዚ ናይ 10,000 ሜትር ውድድር ኦሎምፒካዊ አትሌት ኣሮን ክፍለ ዝራዩ ታክቲካዊ ጻውታ ዝድና ኮይኑ ኣብ ልክዓዊ ግዜን ርሕቀትን ነቲ ውድድር ብምቕላሱ ተሸላሚ ብሩር መዳልያ ክኸውን ምብቅዖም ካብ ብዙሓት ስድራ ቤት አትሌቲክስ ኣድናቆት ኣትሪፉ ኣሮን ድሕርቲ ውድድር ዝሃቦ ቃል እዚ ዝስዕብ እዩ አራይ ኣሮን ክፍለ ፈለማ እንኳ ሓጎሰና እዚ ከቢድ ናይ 10,000 ሜትር ውድድር ነይሩ حسكايو زعتها استراتيجين أو تصنحكا ناي ولدر كنتات المجمرة تعلن لك برتع نيرو أو مسأتنا تويزرون كمزي صوت كمزي نفاس عينة نيرو كمزي خوات أي وسنكون درجة متقرر شفتي كل ثلاث حمش زور قال ترفنا هلا وات جميرة خلت زور قال وات فتيني مالتي لك عم فتنكم كاتي مالت تدلو هو سب مستقرت لي 4 نبر بعد مسترفنا كفتم 4 خاني دحان كابيوم كفتنا خلي بولاتاس دحاني له مالتي كسب مترش حصنا خيلا مترش ها كلاي وصي مالتي ازيو بولوت بقعتي كان صواري كاكينوتي بقعت جن تحسكايو زعتها استراتيجي تزبلصي نيرو كفلمان تولدر مكتتال يخمريت كبزو حيت واسا كان نزي كسب كندي حغاز نيرو تصوتا مجمرتا سلطاني بتي ليفين مالتي هبن نيري مالتي كم زعانت كتوصي بالكان كسب 3000 استرفكا يلن مالتي نعوب لك على تكبيره دعريو خا لك مالت ابزن ساعات يكون كان توادر المداليا حسب دخونه خاني مداليا خمس مالت باغي نيرني كم سي الى حلينا نيره كم دخونه لك افقات زغابير كوين مالتي امصي له اب مودة 2,000 متر زنبر متلخ كم يتقلصو خبيد نيرو فلا اب اثيوبيان هذا كيناو نيرنا مالتي اجي تا مداليا خا 3 سبيد وزا حالينا اخترف نيرو مالتي اجي بزح خمان نعي كان صوت نير مخنياتو صوت غير اتيمات كم صالني لمش بكل خابتي غانتاي دي قال مش كم تمال كم حما تسمعنا هنا حديرنا
هجي كم تسألني لسه حدا بقولكم مالتي دارجا خيدو قسكي حديرة مالتي كابزنا نتفتات من لازوتات أفريقيا عطيشنا عصرت التشعاتن كي وزانا هاجرايتو كانت تجز إيرترا بزيود درزي أبد ساتفول زلاوان تتصاوتا أسان تدبساين موكونن أبراهان أبزنايت مالي وعلو أب أربعة تتصاوتات للسعرو أسان تدمر نتبو نابشحن تشعاتي متنا أربعة انقلتن مكون دما نابشحن شوعاتي متن سبعان حالن كب بمبال أب علماون ينتبي مسال آتي مالوم زوم كلتا تتصاوتي أب هاجراوي قدمات وحل تموكرون كلهم أب حالت ركزي أب علماو مسال الكاتو مخالم دما لعل أدناوت رخيبو مالوم أبزي ودر زيز ساتفا زلوا يوحنا تقلعي مالوتن مرحاويت قبر مسكال نون بلوص وزيت يمزق باخم زلوا تفريتهم أب كتما كازابلانكا زكال زلوا ودر جاز اتناي رابيدت صوتو زازيم يوم قبلهم جميرو أبناي بلز صوتات كتسمديوم أب كتما صداقاتينس أتلتات أبناي نتسل ودراتيوم تتسميدم زلوم يويل ميكيل أب قدامي صوتو أنصار توغوس لستبحال بمعوات ناب زغط المدرخ كحلفن كله أبتي خلاي زراغن بنايجيراوي 4 تبادو ترتيعوم زغمزلن كلهم صارف سايروت من قستاب إفريم تغلن إلياس عند مرامن سرعة صوت ما كايلم نيروم عوت كمزقونا يكالون بزي كاست مال أبرات هاجرات كانت بادمنتن إيرتراون وددرو ما كايلم نيروم أبنى نسل صوتات كسنت هايلك كاب قدام الزراء ناي مدرخ سلاسان كلتن كتبصح كان تقالت بنايجيريا ويت كل تبارس لزا سعرت نابل سعب مدرخات أي حالفتن أبنى حوس واصل يكون ملقيتان كسنت هايلن تتصاويتهم بمورشيس دما كل تبارت سعيرهم أبنى درب دك عن شتي صوتاون كسنت هايلن يوريت عقبا مكيالن تتصاويتن تخنقن بدب أفريقيا خل تبارو تسعيرانين زي أب موروكو زكاة زلو ملا ودرات أفريقيا لومي بناي قدم مشكلة ودرات كقص المخانو غازيت إننا كبراب تسفا مكيال كابتبوتا زل أخلنا زينا حبيروم قطمات قص يقري ليغا عن سبا بوعوع سبورتا ومنفس يقص لالوم لقى عن سبع سرنا 4 حسب 4 ودرات قصيل نيروم فلمان ميراز اتواس تلان آل هلال نيران كان معرفتي تمتطان صوت استنصبارق لشوتو ابسكيات زي ترايل نيروم دحر عرفت آل هلال كتعبل ترايا بزون اب مبل 57 قصيلاون اب مبل 7 دقيقة 3 شوتات مركب 3 بار تعوتا قصيلا بمنغو حمل مالون لا سالن بزناب تسنيش تخلقتم دما بعوت لا سالق قلت بحد تزازيموم قطمات قوس اجرو سوبر ديفيجن اي زبا ماكل تمال سولس بزتخايده كلت صوتات مغارجو عصيوم زي اب منغو 10 غانتات خكاد زنحنا شامبيونات زبا ماكل قطمات 9 صوتات اسلاسيلوم فلما ابتناي معصو معلتي زغطما التحرن اسمرا بيرنين نايزن كلت غانتات صوتا بزي شوتو كزازمن كلهم باغو شامبيونات زعمت سبورت مخانا زرغاغصت كي عبارن دندن اب زغبرو صوتا دما دندن قدم عرفتي كاب فيلمون دعمزغن ميكائيل زراين بزرخبتن شتات ابلا ابل علتا حنتي شتو كاب علي سليمان زسلت قاي بحري كلت بحر تعوتا اب مودات دما بحفشا عوتات ترالو لمشلمات كابيتان محدري زبا ماكل ميجر جنرال عثمان أوليين كالوت العلوت حلفتن تقبلهم كبرات عزبتنا نلوم علت زي ترالو زينا سبورت أبزي تزازيم لهم